هڪ پراڻي ۽ ٽٽل گهر ۾ هڪ غريب مزدور پنهنجي زال سان گڏ رهندو هيو. اهو گهر اصل ۾ کنڊر هيو، کنڊر. جڏهن مزدور شام جو پنهنجي ڪم تان واپس ايندو هيو ته سندس زال معصوميت سان چوندي ته هاڻي ته گهر جو دروازو لڳرائي ڇڏيو، ڪيتري دير تائين هن پردي جي پويان رهڻو پوندو ۽ ها اهو پردو به ته هاڻي پراڻو ٿي ڪري ڦاٽي پيو آهي، مون کي ڊپ ٿو ٿئي ته ڪٿي ڪو چور گهر ۾ نه گهڙي پوي. مزدور مسڪرائيندي جواب ڏنو ته منهنجي هوندي توکي ڪهڙو ڊپ، پريشان نه ٿيء، مان آهيان تنهنجي چوکٽ. اهو تڪرار ڪيتري ئي وقت تائين هلندو رهيو. هڪ ڏينهن زال زور ڀريو ته گهر جو دروازو ضرور لڳرائي ڏي. آخرڪار مزدور سندس ڳالهه مڃي ورتي ۽ هڪڙو سٺو دروازو لڳرائي ڇڏيو. جڏهن مزدور ڪم تي ويندو هيو ته زال کي گهر ۾ ڪو خاص ڊپ محسوس نه ٿيندو هيو. چند سال گذريا ته اوچتو مزدور فوت ٿي ويو ۽ گهر جو ڏيئو وسامي ويو. هاڻي زال سڄو ڏينهن دروازو بند ڪري گهر اندر ويٺي رهندي هئي. هڪڙي رات اوچتو هڪ چور گهر جي ڀت ٽپي اندر گهڙي پيو ۽ هن شور مچائڻ شروع ڪيو. محلي وارا اچي ويا ۽ چور کي پڪڙي ورتائون. جڏهن ڏٺو ويو ته معلوم ٿيو ته اهو چور ان جو پنهنجو ئي پاڙيسري هيو. ان وقت زال کي اهو احساس ٿيو ته چور کي روڪڻ جي لاء اصل رڪاوٽ دروازو نه پر سندس مڙس هو. دروازي کان وڌيڪ مضبوط ۽ سچو محافظ ته سندس مڙس هو. مڙس ۾ چاهي ڪيترائي عيب هجن پر حقيقت اها آهي ته سڀ کان مضبوط چوکٽ مڙس ئي آهي. پنهنجي مڙس جو احترام ڪيو ۽ هي وڊيو شيئر ڪري ڇڏيو.